پئے سی این جی موٹر دی۔ کھوہ تے ڳئے ودے ہیں گھاہ چاوݨ۔ اے ساݙا استاد رفیق صاحب سئیں گھاہ رکھدا پئے۔ تہاکوں وزٹ کریندے پئے سی این جی موٹر دا۔ اے سی این جی موٹر دا وزٹ کرو تساں۔ اے او موٹر ہے، 1 کلو گیس نال 4 کلومیٹر سفر کریندی ہے، لیکن ساݙے نزدیک سی این جی پمپ ہن کائنا، ساکوں کافی دور سفر کرݨا پوندے، تونسہ موڑ تک ونڄݨا پوندے سئیں سی این جی بھراوݨ۔ اے ہݨ اساں تقریباً کوئی 2.5، 3 کلومیٹر سفر کر کے ڳئے ودے ہیں گھاہ چاوݨ۔ سی این جی موٹر the driver آ ڳئے سئیں۔ ایں ڈرائیور دا درشن کر گھنو۔ ایہو سی این جی موٹر چلیسی، 2.5 کلومیٹر سفر کریسی۔ اے جݙݨ دا سئیں پٹرول مہانگا تھئے اساں سی این جی موٹر دے اتے گھاہ چاوݨ شروع کر ݙتے۔ ہݨ کݙاہیں اے نہ تھی ونڄے جو سی این جی شارٹ تھی ونڄے، ساݙے واسطے مسئلہ بݨ ویسی گھاہ چاوݨ واسطے۔ چلو اللہ خیر کرے۔ استاد سمیر صاحب ڈرائیونگ کریندے پئن۔ انشاءاللہ خیر نال گھر پہنچ ونڄن، سی این جی رستے نہ ختم تھی ونڄے۔